بزم فدا ماݨا امداݨی دا ادبی اجلاس، جیندے وچ شان مغل دی کتاب جڳ جہان دا سوجھلا دی تقریب رونمائی پذیرائی تھئی اور شعراء نے کلام سݨایا۔ میں تہاکوں اپݨی نویں نکور غزل وی سݨینداں ایں موقع دے اتے۔ کونا چپا ملک دا پھر کے بکھ مٹاوݨ ڳئے ہاسے۔ 16 پڑھ کے عربی ملک اچ اٹھ چراوݨ ڳئے ہاسے۔ ہر وستی دے ہر بھرا نے اپݨے یوسف کھوہ وچ سٹیے۔ آکھݨ من کے ابے دا اساں وی یوسف ڳولݨ ڳئے ہاسے۔ بھیݙاں، لیلے، ٻکریاں، گابے نہریں توں محفوظ جو نہ ہن۔ وستی والے سارے رل مل کے نہر تڑھاوݨ ڳئے ہاسے۔ وزبر، کوڑا، کھوری، گودا دڑکے بھوتے روز ݙیندا ہا۔ مݙیاں چا کے شہریں دو اساں ٻال پڑھاوݨ ڳئے ہاسے۔ یونیورسٹی، کالج، سکول، مکتب سارے بند کریندا ویندے۔ اساں سرائیکی ثقافتی جھومری احتجاج دا پھیرا پاوݨ ڳئے ہاسے۔ سیرھے، پڳ، لنڳی، میڈل، تمغہ، پتہ نئیں کیا کیا ہوندے۔ اساں دلبر کوہ کڑوا تیں دولی پچھوں جنڄ نچاوݨ ڳئے ہاسے۔ بزم فدا ماݨا امداݨی تہاݙی علمی، ادبی، شعری خدمت کریندی رہ ویسی۔ ساݙے ٻانہہ ٻیلی بݨو۔ تہاݙا نیاز مند دلبر مولائی۔